سلام علیکم. جوری، بخیری؟ سلامت، حال بخیر. این نفرار کس چطور گردوشه جمع کدی تو؟ نفرار همیته تا پارک هم ده. ها؟ پارک یا زمین فوتبال. چطور کلگی جوانایه؟ نفرار میام ده تیم فوتبال، امروز قنجغه تیم الغزار بازی دره. کی بازی دره؟ تیم داغورده گلزار. خب. امروز ساعت 4 بازی شروع میشه، توکل ده خدا باش، تو میشه. سرپرست شی کیه؟ سرپرست حسن زاده، کیه؟ خب، باش، چی رقمه؟ نفرای آمادگی دره ندره؟ خوبه، خوبه، بد نیه. باش دیگه، تیم بازی معلوم میشه، خو ده این دسای شته معلوم نمیشه. غنچه، غنچه. نه، چی رقمه؟ تو مثلا روی نفرای خو باور داره که بازی بیتنه نتنه؟ 100 فیصد انشالله الرحمن. کی کی هسته؟ جمالی هسته؟ قدر اطمینان. سن پور دیگه روی جمالی. خب. آره، ایناش کلاه لکو. خب، تو چی رقم لباسا مباسا خو نپوشتی، لباسای ورزشی خو؟ نه، لباسا امروز بده چی بپوشم؟ اولین بازی امروز. چیکار اولین بازی مگر خیلی مهم نیه مگر؟ اولین بازی نه، اولین بازی مهم نیه دیگه. چرا مهم نیه؟ مهم نیه. اگه اول بازی رو بای بدی، دویم بازی رو بای بدی، خو از گروه حذف شدی. بای نه. اول بازی بای نموخوره هیچ وقت. خب. اول از خدا. امروز میزی کند کپن. خب، دیگه با امید پیروزی تیم تو. توکل ده خدا. کمک سید جلال. سلام علیکم. و علیکم، منش اکبر علی. سلام. جان بخیر. جور هستین، بخیر هستین؟ موقع بلدی نشیدنی ده تو پودر مال رو ده تو خبر گیج نکنی. پودر بسیار ده. خدا شاهد اور بلدی پودر دیدن. موقع نشیدنی اور ده تو.